5 منٹ۔ میں 10 منٹ، 5 منٹ سے پڑھ۔ صبح دا ٻیٹھے تے پتہ ہی کوئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات النہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا، أین حتیٰ تسکنہ الزکوٰۃ وتمتعہ فیہا طویلا۔ یا کاشف الکرب المجد الحسین، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین۔ یا سیدا بحق سیدا، یا علی ادرکنی۔ اللہم صل علی محمد وآل محمد۔ صلوات پڑھو بآواز بلند۔ بابا دعا ہے، تہاݙا اس پاک مقام تے ٹر آیا، مولا قبول فرماوے۔ بانی مجالس بھائی خادم دا اے خلوص نال پھڑی وچھایا، مولا قبول فرماوے۔ دعاواں دی قبولیت تے ہکا صلوات پڑھو تے رل کے پڑھو، اللہم۔ جتنے بندے ہے کر کے روندے پئے ہو، بابا حسن دا یتیم آ کھلوتا چاچے دے کول۔ چاچا میکوں اجازت۔ سید آہدا، میݙا لال، تیݙے ٹر ونڄݨ نال میݙے ݙو نقصان ہن۔ ہک تاں میݙی دھی بیوہ ہوندی ہے، ݙوجھا توں میݙے موئے ہوئے بھرا دی نشانی ہے۔ بابا بس ڳالھ ختم، اجازت ملیس۔ سید آہدا، لڳا ونڄ، ونڄ ماء کول اجازت گھن، میݙی اجازت۔ ماء پتر کوں آندا ݙٹھے، بی بی تلیاں ٹیک اٹھی ہے، ہکل مار کے آہدی، ہیں قاسم، حالے زندہ ہیں؟ میں تاں آکھیا اکبر توں پہلے تیݙی لاش خیمے آوے۔ اماں ویندا ضرور ہاں، لیکن اوں خیمے تے میݙے نال جُل جتھے میݙی چاچی ڄائی ٻیٹھی ہے۔ اڳوں ماء اے، پچھوں شہزادہ روندا آندا اے۔ اس علاقے آلیو، بی بی اوں جا تے آ کھڑی ہے جتھے رات دی پرنی تے کالا لباس۔ بی بی آہدی، فاطمہ کوئی سوالی آوے، خالی نہ ولیسیں، اماں دے ہک اکبر اے، بھانویں لکھ اکبر ٹر ونڄن، میں خالی نہ ولیندی۔ بی بی آہدی، توں خالی نی ولیندی تاں ہک ویری پچھاں مڑ کے ݙیکھ۔ جݙاں بی بی ݙٹھے بابا قاسم روندا کھڑے، ہتھ ٻنھ کے آہدی، اماں، ایکوں آکھ بے شک لڳا ونڄے، لیکن ایندے کنوں پچھ ݙے، ایندے بعد میں کن ونڄݨا ہے۔ بی بی آہدی، نہ میݙے پیکے رہ ڳئن، نہ میݙے ساہورے رہ، جی بسم اللہ کرا، نہ میݙے پیکے رہ ڳئن، نہ میݙے ساہورے رہ ڳئن۔ بابے اجازت ملی، حسن دے یتیم نوں، آیا میدان اچ۔ ارزق نامی ملعون بے شمار ہووس۔ ایندے چار پتر وارو واری ہن۔ شہزادے فی النار کیتا، جہنم پہنچائس۔ اے کمینہ پتراں دی موت دا درد دل اچ گھن کے بابا گھوڑے تے چڑھائے۔ ایکوں شامیاں ݙٹھے، ایکوں کوفیاں ݙٹھے، ایکوں حسین ݙٹھے۔ جیویں علماء نے شیر ݙٹھے، میں کہیں نہیں ݙٹھا۔ ایویں آئے جیویں جھک توں پاݨی آندے، امام دے قدماں تے ہتھ رکھ کے آہدا، مولا، میکوں اجازت ݙیو، اے وݙا ظالم ہے، میݙا معصوم شاگرد ہے۔ سید آہدا، غازی گھبرا نہیں، تیکوں بابا علی لڑدا نظر نہ آوے تے میں حسین ہی نہیں۔ او میݙی پردہ دار ماواں تے بھیݨاں، جتنے بندے ہائے کر کے روندے پئے ہو، بابا جݙاں ساݙے اتے مشکل بݨے، اساں علم دے کول ویندے ہیں، دعاواں منگدے ہیں، ساݙیاں منتاں پوریاں ہوندیاں ہیں۔ جݙاں علم آلے تے مشکل بݨیا، علی دیاں دھیاں دے کول ویندے۔ اڄ روندا ودا، آہدا ودا، کن ڳئیاں، خالی ولی ہوئی ماں دیاں دھیاں۔ بسم اللہ نوکراں، جی بسم اللہ غیرت آلیو، اے وین سین عالیہ سݨے، برقع پا کے اوں جا تے آئی ہے جتھے قاسم دی اماں ٻیٹھیاں۔ بی بی آہدی ہے، بھرڄائی، جوان پتر تے کوئی مشکل بݨے، ماں سر دے وال کھولے، دعا منگے، اللہ خالی نہیں ولیندا۔ بی بی آہدی، منگ دعا، میݙا ماݨ ودا روندے۔ غیرت آلے۔ آلیو، اے کمینہ میدان اچ آئے، جناب قاسم ایکوں فنار کیتا ہے، جہنم پہنچائے۔ منبر دی قسم ہے، جݙاں زمین تے آیا، حسین خوش ہے، پردہ دار خوش ہے، عباس خوش ہے۔ میکوں منبر حسین دی قسم ہے، جیویں پردے دے اندر ماں کوں اطلاع ملی ہے، قاسم دی اماں، تیݙے پتر دی فتح ہو ڳئی ہے۔ بی بی تلیاں ٹیک کے اٹھی ہے۔ بی بی آہدی ہے، جیویں لڑدا ودے، اڄ بابا ہوئی۔ بی بی آہدی ہے، جیویں لڑدا ودے، اڄ تسا وی نہ ہووے۔ غیرت آلیو، سوہݨی جنگ ودے کریندے ہن۔ کہیں کمینے گرز دا وار کیتے، کہیں کمینے نیزے دا وار۔ لہندی جا تے چاچے دے ناویں ہکل ماری، رو رو کے ودے آکھن، یتیم نواز، او یتیم سمجھ کے ہݨ لاش یتیم تے آ ونڄ، تیکوں واسطہ اے ماں دی۔ جی جی، بسم اللہ۔ اچھا بابا، تیری مغفرت ہوئے کہ آیا شہزادہ میدان چ لہہ ٻیٹھے۔ چاچا بابا ڳنڈھ ٻنھ کے خیمے چ گھن آئے۔ ساریاں مستوراں ویݨ کر کے پئیاں روندیاں۔ بندری آئی ہے، بندر دی لاش تے بابا۔ بی بی سر دے وال کھولن، بی بی جیڑھا ویݨ کیتا ہے۔ بی بی آہدی ہے، اٹھی جاڳو وے سہریاں والیا، کیویں لتائیں خبر سݨاویں ہا، تیݙے سہرے خاک اچ رل ڳئے، توڑے ڳانا واپس لاویں ہا۔ جی بسم اللہ، میں نوکر ہاں۔ منبر حسین دی قسم، بابا بی بی چار ہکلاں ماریاں، کوئی جواب نہیں آیا۔ بی بی آہدی، قاسم نہ ٻول، تہاݙے تے ساݙے وچ فرق جا ٻہوں ہے۔ ہر ٹکڑے چوں آواز آئی ہے، او چاچے دی دھی، تہاݙے تے ساݙے وچ کتنا فرق ہے؟ توں امام دی دھی ہیں تے میں امام دا پتر ہاں۔ تیݙا تے میݙا شجرہ ہک ہے، تیݙا تے میݙا خون ہک ہے۔ بی بی آہدے، چاچے ڄایا، اے وی ٹھیک ہے، لیکن ایندے باوجود توں امیر دا پتر ہیں، امیر جو ہیں، تینوں ملݨ غریب دی دھی آئی۔ میرے پیکے ساہورے مارے ڳئے، تینوں ملݨ بھراواں موئی آئی۔ ذرا ݙس تاں سہی میں کن ونڄݨے، کوئی راہ میکوں ݙکھلاوے ہا۔ ارباب گزارش، ہݨ تہاݙے سامݨے مداح آل با ضرغام عباس بلوچ لشاری، مدرسہ باب الرضا پڑھدے رہن، اور انہاں دے بعد مداح آل با خزینۃ المصائب جناب زوار خیرات حسین خان ترابی، انہاں دے بعد مداح آل با بحر المصائب زوار نیاز حسین جعفری، اور انہاں دے بعد شہباز المصائب ریاض۔